الرحمن الرحیم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 981 کلو ہرٹز ءِ سرا پروگرام شنگ و تالان انت۔ کلکشان، کلکشان پروگرام ءِ ہمراہی ءَ من و شمئے بیلی مہمان دار و ہمراہ اکبر میاں۔ منی نیکیں واہگ، دروت، سلام شمارا سر باتاں۔ دعا انت کہ دائما جوڑ باتے، وش باتے، شات باتے، گل باتے، زند ءِ مراداں، زند ءِ بہاراں باتے۔ مڑادار گوشداروکاں، مروچی یکشنبہ بزاں اتوار ءِ روچ انت، سال 2023 ءِ اپریل ءِ ماہ ءِ 9 تاریخ انت و مبارک رمضان شریف ءِ 18می روچ انت۔ ہمے توار ءَ گوانکی موجانی سرا سر کنگ ءِ ذمہ واری گون انت۔ اسٹوڈیو ءِ تہا گوں ما تکنیکی کمکاریں انجینئر نذیر حسین بلوچ ءُ وہدے کہ ایچ پی ٹی جوسک ءِ مزنیں ٹرانسمیٹر ءَ ہلک ءُ ملک ءِ دوری ہند ءُ دمگاں ہمے توار ءَ رسینگ ءُ سر کنگ ءِ ڈبہ ءُ ذمہ ءَ مروچی گون انت مئے بیلی ءُ ہمبل انجینئر دوزواہ انجینئر پذیر کریم نودزی ءَ ءُ ہمے رنگا ڈیوٹی آفیسر انت تسکیر احمد نور، کارمستر حمید شاکر۔ ہمک سہب پہ شمئے ہاترا اے پروگرام ءَ گوں نوکیں داب ءُ رنگے ءَ سمبھائینگ ءِ جہد ءَ کنت ءُ ہمے رنگا اے پروگرامانی نگرانی ءَ کنگ ءَ انت ہمے اسٹیشن ڈائریکٹر حمید شاکر۔ یک رندے پدا شمارا وش اتک کنیں پروگرام کلکشان ءِ تہا۔ وتی واجہیں براتاں، بانکیں گوہاراں، امید کشیں شما جوڑ وش دراہ ءُ سلامت ءُ ہمراہ داری شمئے برجاہیں۔ پروگرام ءِ سباہ ءِ مستاگ ءَ بگر داں کلکشان ءَ کجام یک نوکیں گلیں گوشداروکے مارا گوشدارگا انت ءُ آ لوٹیت کہ یک کلوہ ءُ پیغام راہی بکن، گڑا آ راہی کت کن 03225102744 ءِ سرا ءُ 03358101825 ءِ سرا۔ بزاں 03225102744 ءِ سرا ءُ 03358101825 ءِ سرا۔ من زوت زوت ءَ نمبر ءَ گوشاں، بوت کنت کہ شما نوٹ کت مکنے، بلے وتی موبائل ءَ چہ ریکارڈ بکنے ءُ ایری بکنے۔ سلامت باتے گلیں گوشداروکاں۔ زیکیں روچا بازیں گلیں گوشداروکانی لوٹ تما پرماش اتکگ اتاں پروگرام کلکشان ءِ تہا۔ ہما سلسلہ ءُ ہما کڑی ءِ مناسبت ءَ نواب بلوچ ءِ توار ءَ یک سوتے مئے بازیں گلیں گوشداروکانی لوٹ ات، تما ات، فرماش ات، آئی ءَ ما شما بندات ءَ گوشداریں، پدا بنگپ ءِ سرا ہبر ءُ حال کنیں ءُ گشاد کنیں کہ شمئے میسج ہچ رنگ ءَ پشت مہ کپاں، بلے بندات ءَ پہ شمئے بالاد ءِ وشنود کنگ ءِ ہاترا وش تواریں نواب بلوچ ءِ اے وشیں سوت ءَ دلگوش کنیں، امیت کشیں کہ شمارا دوست۔ آخری کے منی تو بوتگ نام گپت در کسانی ءَ، منی تو بوتگ نام گپت در کسانی ءَ، بیا کہ روچ منی کم زندگاں۔ رندا کہ زانت ءُ سرپد بی کہ من رد کپتگاں، من رد دیگ بوتگاں، گڑا یقیناً آئی ءِ مثال چو ہما مردمے گا بیت کہ اگاں آ سادے بگندی، گڑا چہ مارا ہم بگندی، سادے بگندی گوشی مارے، پرچا کہ آئی ءَ رد وارتہ۔ کس پہر مبندی پہ دابانی گلیں لالا، من زنڈیں ردے وارتہ، بیا چمن بگر حالا۔ سید ظہور شاہ ہاشمی ءِ گوشگیں وش تواریں نور محمد نورل ءِ وشیں توارا۔ بلے زندگی ءِ تہا اگاں ما جتائیں پہلواں بچاریں تہ بازیں وہداں ما جہد کنیں کہ ما دومی مردماناں رد دئیں، رد ءِ پد ءَ وتی کارا کشیں، بلے ما اے سرپد نہ بیں کہ یکے رندا تو مردمے ءَ رد دات کنے، یکے رندا تو مردمے ءَ را ریپیت کنے، یکیں رندا تو مردمے ءِ گوما دھوکہ دہی ءُ مکر ءُ فریب ءِ سرا وتی کارا کشت کنے، بلے پدا چے کنے؟ گڑا تچکی ہمیش انت کہ مردم تچکی ءِ راہا بگی۔ دروگ، رد ءِ پد ءِ ءُ ہنر ءُ ہیلہ ایشانا عمر نی۔ اے یک کسانیں مدتی ءِ بندوکاں، پدا اے کٹنت ءُ ہلاس باں۔ ءُ بازیں گوشنت کہ مردم عام زبان ءَ گوشگ بی کہ شارٹ کٹ ءِ راہ، اے شارٹ کٹ ءِ راہ انت۔ شارٹ کٹ ءِ راہ ءَ ہچ مردم وتی منزل ءَ سر نہ بوتہ۔ دنیا ءِ راجدپتر ءُ تاریخ اے گپ ءِ گواہ انت کہ شارٹ کٹ ءَ ہچ مردم ءَ کامیابی ءُ سوبمندی حاصل نہ کتہ۔ اگاں یک مردمے ءَ کٹ اتگ، گڑا گوں تچکی ءَ، اگاں یک مردمے ءَ کٹ اتگ، گڑا گوں راستی ءِ مردم ءَ قوت ءَ ہما مردما را یا ہما شے و اسبابا را یا ہما سوبمندی و کامیابی ء را کٹتگ و حاصل کتہ۔ پمے ہاترا گیشتریں وہداں مردم رد کپی، سودائی ء سرا مردم رد کپی، گپی ء سرا مردم رد کپی، کاری ء سرا مردم رد کپی و بازیں وہداں کہ مردم رد کپی، تا ای یک انسانی نزوری رد کپگ، بلے رند پہ رند ء رد کپگ گڑا نادانی یے گوشگ بی و دومی مردمے رند پہ رند رد دیگ آ دیمے مردمے نادانی گوشگ بی۔ و مئے چاگردے تہا بازیں چیزانی تہا، سوداہانی سرا، چیزانی سرا مردمانا رد دیگ بی و بازیں ردا و بلے اے ہم گوشاں کہ رد دیوک سک باز رندا گڑا رد ہم کپیتیں۔ یکے کہ دومی مردم رداں گڑا وت ہم سک باز رد وا۔ پمے ہاترا دومی رد دیگ ء پیشتر، پہ رد ء پد ء وتی کار ء کشگ ء پیشتر وتی رد کپگ ء ہیال ء ہم مردم وتی ذہن ء بداری۔ نور محمد نورل ء وشیں توار ء سید ظہور شاہ ہاشمی ء رد ء پد ء بابت ء نیکیں ہما جذبگ کہ استاں آہاناں گوش داری، بلے سوت سک دراجیں، جہد کنیں کہ مختصرے بکنیں، شمئے میسجاں پدا ہوار بگیجیں۔ کس پہر انگت ہم دل پہر مبندی پہ دابانی گلیں لالا، من زنڈیں ردے وارتگ، بیا چہ من بگر حالا۔ آ وش تواریں نور محمد نورل ء وشیں توارا سید ظہور شاہ ہاشمی ء شوکیں ڈولداریں اے پربند شما دلگوش کتا، امید کشاں شمارا دوست بوتا۔ کائیں شمئے میسجانی نیمگا دانکہ پشت مکپاں۔ کائیں شمئے میسجانی نیمگا، مارا کئے چہ کجا کلہ و پیغام راہی کتا، کجا چہ ونتگا۔ عرفان ناز، عرفان ناز مئے دائمی گوشداروکے، عرفان ناز مارا کلہ و پیغام راہی کاں۔ گوشیت کہ پرمہریں سلام جناب اکبر میاں، سہب ء نودانی ساہگاں باتے، دائم شات و گل باتے۔ گوشیت کہ مبارکی رمضان شریف شمارا مراد بات، من نشتگاں مراگش سبا ء مستاگ ء پش کپتگیں اے کلہ و پیغامے۔ گوشی گوشدارگاں پروگرام ء شمئے مراگش وشیں گوں وتی وشیں تئی وشیں گپاں۔ وتی مٹ وتیں سرجمیں گوشداروکاناں لک سلام بدے۔ اے مئے لوٹ بہار علی ء توارا ناتے اے پرماشی کتگ ات سبا ء مستاگ ء۔ انشاءاللہ جہد کناں بانداتکی روچا شمئے لوٹ ء شمئے گوشانی ندر بکناں۔ عرفان ناز پنجگوری، سلامت بات ئے، گل بات ئے، شات بات ئے، زند ء مراداں بات ئے، زند ء بہاراں بات ئے۔ من مہر جان اینڈ ملک جان چہ پلیں سری کلگا شمارا یات کنگا اوں۔ السلام علیکم۔ آ گوشی شوکیں برات، جوڑ و وش بات ئے مدام۔ ما گوں گوشی اماں جان ء نشتگیں تئی اے شوکیں پروگرام ء مراگش ء گوشدارگائیں۔ سلام سر بکاں، سلام سر بکاں سنگار بلوچ ء و کلیں گوشداروکاں۔ منی لوٹ آسمی بلوچ ء توار ء سوتے یک رندے کتا من کلی، یک رندے من، یک رندے کتا من، گوشی یک رندے کتا من کلا۔ غالباً گوشگا ئے، اگاں من شر وانگا۔ سلامت بات ئے، جہد کنیں شمئے پرماشاں، شمئے لوٹاں، شمئے واہگاں، شمئے گوشانی ندر بکنیں۔ سلامت بات ئے سنگینی گوہار مہر جان اینڈ ملک جان چہ پلیں سری کلگا، شمئے مہرانی راہی کنگے لک لک صد ہزار وار منت واراں۔ شات بات ئے، گل بات ئے، زندے مراداں، زندے بہاراں بات ئے۔ مارا کلوہ پیغام راہی کاں صد گنج دشتی گوشی، تو منارا دوست دارے یا ندارے بس بگوش، من ہمائیں تئی ودارا نشتگاں داں کرنیا۔ تو کہ یک رندے منارا بس نگاہے چارتگ، من مولا، من موالاں، من گنوکاں، من تئی دیوانگاں۔ او ہر بچکی رہگوزی گنداں منی چماں توئے۔ نوں بچار شاعری تہا بلے ہرچی برال جائز ایں۔ من باز رندا پروگرام تہا گوشتگ کہ اصل زندگی یا ریئل لائف وتی جاگہ، شعری زبان وتی جاگہ۔ او الم نہ ایں کہ مردم زالبولیں شاعراں ہم استاں، مردی آدمی شاعر ہم استاں۔ برحال شاعری تہا ہرچی روان۔ گوشی ہر بچکی راہ گوزی گنداں منی چماں توئے، مان اڑینتا پاد شپاداں بس تئی دیوانگاں۔ تو منارا دوست دارے یا ندارے بس بگوش، من ہمائیں تئی ودارا نشتگاں داں کرنیا۔ اے شعر تئی جندے شعریں یا دگری شاعری ایں، الما اے گپا مارا بگوشے، دانکہ ما بزانیں کہ مئے گوشداروکانی تہا چنچو دیمروی اتکا۔ سلامت باتے سنگینی گوہار، گران مہذبیں گوہار، مئے سدگنج دشتی۔ سلامت باتے، گل باتے، شاد باتے، زندے مراداں، زندے بہاراں باتے۔ کلو پیغام مارا راہی کن۔ السلام علیکم سر، تو جوڑے؟ سر گوشے، صاحب گوشے، واجہ گوشے، اجازت ایں۔ نوں پابندی ختم بوتگاں۔ شی السلام علیکم، تو جوڑ وشے؟ من ساجد الہی چہ دشتا، دشت ڈے شمارا یات کنگا اوں۔ گوشی سلام سر بکن کلیں گوشداروکاں، مراگش سک باز وشیں۔ گوشیت کہ اسحاق اسد ء سلام بدے، ماسٹر دوست ء سلام بدے، انور بلوچ ایرونکیا، آدم بلوچ ء سلامت باتے، تو ہم سلامت باتے۔ ساجد الہی چہ دشت ڈڈے ء تئی مہران راہی کنگے لک لک صد ہزار وار منت واراں۔ گل باتے، شات باتے، زندے مراداں باتے، زندے بہاراں باتے۔ کلوہ پیغام راہی کن، گوشیت کہ من داہود، غالباً داہود قیوم چہ اوتاباد ء شمارا یات کنگا اوں۔ داہود قیوم، سلامت باتے چہ اوتاباد زامران بازار ء۔ گوشی لالا اکبر جان، پروگرام وتی مٹ وتیں۔ گوشی سلام بدے کلیں گوشداروکاں، موزہ ء، پرزانہ ء، زبیدہ ء، او ایر بی بی ء، او مہجان ء۔ سلام سر بوتاں۔ نا، غالباً اے تئی درہا فیملی ممبرز آں، تئی کہول مردماں۔ سلامت باتے، داہود قیوم۔ قیوم غالباً تئی ابا ء نام ایں۔ سلامت باتے، اوتاباد ء گلیں گوشداروکاں۔ شات باتے، گل باتے، زندے مراداں، زندے بہاراں باتے۔ کلو پیغام مارا راہی کن، سنگینی گوہار ناہلہ دشتی۔ گوشی دل منی پرشتگ تئی فونے میسجی، او تئی حال کیت نیکے پیغامی کیت، او تو ودار داتگ منا تئی واسطہ نشتگاں۔ من نزانتگ کہ تو دگہ ہمبلے درچتگ، نی یل بدے برو۔ نائلہ دشتی ء ندرے بکن پائزہ او زیبائے نام ء۔ آ وتی دزگوہاراں شعر پر بندگاں، تئی دزگوہاراں دگہ دزگوہار داشتا، اے شمے بچا زالبولانی جیڑہاں، زالبولانی معاملہ ہاں۔ سلامت باتے سنگینی گوہار ناہلہ دشتی، گران مہذبیں گوہار، شات باتے، گل باتے، زندے مراداں، زندے بہاراں باتے، دائم بچکند شمے لنٹانی سر تالان بات۔ آ گوشیت کہ من بے نام، من بے نام، بے نام ہم مرچا نامے جوڑ بوتا۔ السلام علیکم برات اکبر، تو جوڑ وش سلامت باتے، طبیعت وشیں۔ آ گوشی برات اکبر میاں باز جوانیں تئی مراگش، نشتگن تئی شوقیں آواز ء دلگوشاں۔ آ گوشی منی نیمگا چی لک سلام برسی، ایس بلوچ دشتی ء، زیڈ بلوچ دشتی ء، سلامت باتے۔ شما کل ابریویشن تہا، مخفف تہا بے نامیں نام بستہ وتارا۔ برحال زالبولی ء، واجہیں براتی ء، بانکیں گوہاری ء، سلامت باتے، گل باتے، شات باتے، زندے مراداں، زندے بہاراں باتے۔ مارا گوشدارے، مارا دوست دارے، پما ہمے گنجیں۔ کلو پیغام مارا راہی کن، رخسار دشتی بل نگورا، مراگش سک باز وشیں گوں تئی شوقیں گپاں، شعرے ندر بکن، گیشتر شاعری کنگاں گلیں گوشداروک۔ پدا ہم اے شریں یک دیمروی یے کہ مئے مردیں آدمانی ہمراہی ء زالبولیں شاعرانی کساس کمیں گیش بوانی۔ گوشی منی شوقیں گوہار نام ء ندریں، اسما بلوچ نام ء۔ زندگی دو روچیگیں، ہر کس دوہمیا زہریں، مہر ء دوستی ء قصہ شہر و میتگاں گاریں۔ انچیں دورے کس کسی میتگاں نہ کنت روا۔ ارس گواراں مات و پت، گوار و برات گوں زہراں۔ تو وتا گوں بچکنداں زندگی ء شر گوازین۔ تو وتا گوں بچکنداں زندگی ء شر گوازین۔ رو مروچاں او رخسار مردمانی سک تہاریں، سک تھاریں، بلکہ وزن ء حساب ء۔ نبشتہ کار رخسار دشتی۔ باز وش، باز جوان۔ تو شعر ء نام کرا، شعر ء ہمراہی ء وتی نام نبشتہ کتا۔ باز وش، باز جوان۔ اسپیس ہم شوقیں وڑیا داتا۔ شعر ء وانگ ہم مردم ء را وشتر بی۔ شعر شعر ء وڑا و ردانک ردانک ء وڑا اگاں نبشتہ بہ بی، گڑا وانگ ء مردم ء را کمکا مشکل نہ بی۔ بازیں گلیں گوشداروکانی میسج اتکگا، کمکا سازا دیاں، دم کناں، پدا شمئے میسجاں واناں۔ کلوہ پیغام مارا راہی کتا، دم کنگ نی، سکا دم بکنا، ٹائم رو سوت ہم شنگ بوگا نئیں۔ شما دلا دگہ وڑ بے، بلے میسج شمے گپڑے کہ پمی ہاترا میسجاں ہوار گیجی دانکہ شما دلگران مبے۔ سلام، من گراناز بلوچ چہ پلیں کلانچا شمارا یات کنگا، مارا تئی پروگرام سک باز دوست بی۔ سلام بدے نصیب اللہ، انور بلوچ ایرونکیا، سجہیں گوشداروکاں منی لوٹ تئی وشیں آوازیں، سلامت باتے گوں راجا ہوار۔ تو ہم سلامت باتے سنگینی گوہار گران مہذبیں گوہار گراناز، سلامت باتے گوں وتی کہول و کاندان ہمراہیا، زند مراداں زند بہاراں باتے۔ السلام علیکم، من حلیمہ کلانچی، منی بیسٹ کمپیئر پلیں برات اکبر جان، چونے تو مدام شات و گل باتے۔ دیوان سک باز ڈولداریں گوں وشیں موسم ء ہمراہی ء۔ شمے کرا موسم وشیں، سہبی مے کرا ہم جمبر بوتا۔ انو بلے من سے چار کوٹی تا بنداں، نزاناں ڈن ء حال چی ایں۔ گوشیت کہ تئی وشیں آواز ء ما گوشدارگاں، سلام بدے کلیں گوشداروکاں۔ لوٹ اصغر مراد اینڈ تنویر نظر ء توار ء یک سوتے تو کئے، تو کیا زہر ء دلبند ارسا نگواراں من۔ سلامت باتے، جہد کنیں کہ شمے پرماچ شمے گوشانی ندر بکنیں۔ سلامت باتے، گل باتے، شات باتے، حلیمہ کلانچی، زندے مراداں، زندے بہاراں باتے۔ عابدہ بلوچ چہ ہوت آباد ء مارا کلوہ و پیغام راہی کاں، سنگینی گوہار مئے دائمی گوشداروکے، گوشی سلام لالا اکبر جان، سلامت باتے، تئی دیوان بے مٹیں، گوں تئی شوقیں گپ و تراناں۔ سلام پہ امبر میارا، موزہ مہجانا، پوزیاہا، زبیدہا و برات رحیم امرازا، ایاز حسرتا، انور بلوچا، سلامت باتے۔ تئی واجہیں برات سنگینی دوست و دزگواراں تئی کلوہ پیغام سر بوتاں۔ عابدہ بلوچ، سنگینی گوہار شات باتے، گل باتے، زند مراداں زند بہاراں باتے۔ کلوہ پیغام مارا راہی کن، سلام لالا اکبر میاں، من گلناز بلوچ، مدام شات باتے۔ گوں تئی وشیں گپاں، ماشاءاللہ دیوان کلکشان و ہمراہی سباہ مستاق سک باز ڈولداریں موسم وشیں ہمراہی ء۔ شی سلام بدے بانک سمل حنیفہ آر گل دشتیا گوں گوشداروکانی ہمراہی ء۔ سلامت باتے سنگینی گوہار گلناز بلوچ، تئی مہران راہی کنگے لک لک صد ہزار وار منتواراں۔ شات باتے، گل باتے، زندے مراداں باتے، زندے بہاراں باتے۔ کلوہ پیغام مارا راہی کن، سلام من رخسار بلوچ، سوتے پیر بکاں مسلم املے توارا، گوشی انچکیں مہرے وتی دژمنے تا انچیں مہریں دیاں دژمنا است دنیا منا یات کاں۔ اے سوتے توکے کڑی انت و نبشتہ کتگاں۔ غالباً سوتے بنداتی بولے وہد منی ذہنا نیاگاں۔ بہرحال ما جہد کنیں شمے پرماش شمے گوشانی ندر بکنیں۔ شات باتے، گل باتے، زندے مراداں باتے۔ اے مے سنگینی گوہار رخسار بلوچ۔ رخسار بلوچ ء منی دل ء میسج ء۔ رخسار بلوچ، شات باتے، گل باتے، زندے مراداں، زندے بہاراں باتے۔ میسج انگتا بازیں گلیں گوشداروکانی ہستاں۔ سلیم جان نصیر ء کلوہ پیغام اتکا، اسما بلوچ ء، سمیرہ بلوچ ء، مسافر امراض ء، نازش بلوچ ء، او ہمے رنگا کئی میس راشد گلزار ء کلوہ پیغام اتکا، او ہمے رنگا صدف عمران ء، نثار میجر جتوی ء کلوہ پیغام، بچکند ء کلوہ پیغام، او آدم بلوچ ء کلوہ پیغام، او ہمے رنگا عدنان صمد ء کلوہ پیغام، او واجہ عبداللطیف دشتی ء کلوہ پیغام۔ بلے دلے گپاں گوشاں، تچک گوشاں، راست گوشاں، سکا دم برت۔ سوتی گوشداریں، دما بالا کنیں، رمضانیں، آپ ورگ نہ بی، دپ چی ہما آپ ورتہ، بلے جہد کنیں کہ وترا کم کری پریش بکنیں۔ سوت شما گوش بدارے، پدا گشادی ء شمئے میسجاں ہوار گیجی۔ مڑداریں گوشداروکاں، شمئے اے کلوہ و پیغاماں یک رندی پدا دیما کنیں، وانگے جہدا کنیں، دانکہ شمئے اے کلوہ و پیغام پشت مکپاں۔ گشاد گشادی ء وانانی گوشدارگے ہاترا تیار ببے۔ سلام، من گوشی عدنان صمد چہ سریکان شمارا یات کنگا اوں۔ پروگرام ماشاءاللہ سک باز وشیں۔ گوشی سلام بدے کلیں گوشداروکاں۔ گپڑے نام نبشتہ کتا، ناماں بگراں، وہد روتیں، پمے ہاترا دلا مکنے کلیں گوشداروکاں، تئی سلام سر بوتاں۔ سلامت باتے عدنان صمد، چا سریکانا تئی مہران راہی کنگے لک لک صد ہزار وار منت واراں۔ شات باتے، گل باتے، زندے مراداں باتے، زندے بہاراں باتے۔ مارا کلوہ پیغام راہی کن۔ سلام، من بچکند خلیل زامرانی چہ کیلکورا، تئی پروگرام ماشاءاللہ سک باز وشیں۔ سلام سر بکن مات، مات کے، مات، گوشی ماتا ماسٹر نعیم زبیدہ و ایندگہ بازیں گوشداروکاں سلام دیگیں۔ کیر جان باکری توار سوتی اے پرماش کنگیں، جمبراں بستہ سہیلی امبری اے چاکر جان کندیل مہراب ءِ نام ءَ ندر بکاں۔ سلامت باتے بچکند خلیل ءِ سنگینی گوہار، مہران راہی کنگے لک لک صد ہزار وار منت واراں۔ شات باتے، گل باتے، زندے مراداں، زندے بہاراں باتے۔ مارا کلوہ پیغام راہی کاں، آ گوشی سلام سر جی، من آدم بلوچ شمارا یات کنگا اوں چہ جمک ءَ، پروگرام سک باز زیبداریں، ماشاءاللہ سک سک باز وشیں۔ سلام برسی لالا ہمدان دادا انور بلوچ ءَ ایندگہ کلیں گوشداروکاں سلام دیگا ایں۔ سلامت باتے آدم بلوچ، تئی مہران راہی کنگے لک لک صد ہزار وار منت واراں۔ شات باتے، گل باتے، زندے مراداں، زندے بہاراں باتے۔ کلوہ پیغام مارا راہی کاں دائمی گوشداروک نثار میجر جتوی چہ جت بلنگورا حافظ ساجد جتوی ءِ ہمراہی ءَ۔ آ گوشی انسان خداوند ءِ بندہ ایں، آئی ءِ ہزمتکار ایں، آئی ءِ کارندہ ایں، او بلے انسان گوشیت کہ آ وتی پکر و عمل ءَ آزاد ایں۔ مذہبی دود و راج، سیاسی و دود و ربیدگانی حد و قیمت ءَ قد ءَ گیشینت کاں، آہاں سینگاری پہریزی، پمیشکا مذہب، دود و ربیدگ و زبان ءَ ہمگرنچ بنتیں۔ سلام بدے کلیں گوشداروکاں۔ آ گوشی منی بانکیں گوہار مہر جان بچکند، نازش بلوچ ءَ، نصیرہ اللہ بخش ءَ، آرگل دشتی ءَ۔ آ دیمترا غالباً شعرے نبشتہ کن کہ چنچو روچ ءَ ہم سفر باں زندگی ءِ رنگ تئی، چنچو رند ءَ رد کپے تو گوں ہمک دروگیں ستا۔ باز وش، باز جوان۔ چنچو روچ ءَ ہم سفر باں زندگی ءِ رنگ تئی، چنچو رند ءَ رد کپے تو گوں ہمک دروگیں ستا۔ نثار میجر جتوی، تئی شعر لاجواب۔ سلامت باتے، گل باتے، شات باتے، زندے مراداں، زندے بہاراں باتے۔ سلام، السلام علیکم سر، من صدف عمران چہ کلگ زامران بازار شمارا یات کنگا اوں۔ سلام بدے مات درگلہ، واہگ جانا، منی عابدہ جانا، نعیمہ و کلیں گوشداروکاں۔ گوشی مات آشہ ہم سلام بدے، درستیں گوشداروکاں سلام بدے۔ گوشی کہ سوتی پلے بکاں لازم، غالباً عارف بلوچ ءِ توار سوتی پرماش کنگا ایں۔ اے سنگینی گوہار صدف عمران، تئی مہران راہی کنگے لک لک صد ہزار وار منت واراں۔ عارف بلوچ ءِ توار شما دلگوش کت، امید کشاں کہ شمارا دوست بو۔ دیمترا مارا کلوہ پیغام راہی کاں راشد گلزار، چونے اکبر جان، وش جوڑ باتے، وتی وشیاں، وتی کارے شر کنگ ءَ سلامت باتے۔ وشی دومی مردم ءَ، بازیں وہداں مردم پہ وتی کارے شر کنگ ءِ ہاترا رد داں، و تو یک رندے دومی مردم ءَ رد دیئے، پدا تئی جند وا المی ءَ رد کپی، و اے رد کپگ ءِ دنیا ایں، نفسا نفسی ءِ دنیا ایں، و مردم است وتی کاراں پہ دومی مردم ءِ بڈگ ءَ شر کناں، بلے پدا آ ہم بڈگ و رد دیگ بنتیں، باندات ہم آہانی، باندات ہم آ بڈگ بنتیں۔ سلامت باتے راشد گلزار، تئی مہران راہی کنگے لک لک صد ہزار وار منت واراں۔ زندے مراداں، زندے بہاراں باتے۔ کلوہ پیغام مارا راہی کاں مہر جان جی، منی مہروانی برات، منی ای پیغام زکینی، گوشی ترا سر نہ بوتگ غالباً۔ گوشی انا منی، گوشی ای لالا ای کسانیں چاربندی منی نبشتہ کتا، گنی نیام من دیست منا، گوشی دوست بوت بلے ما سرپد نہ بوگاں۔ گوشیت کہ بلے نبشتہ کنوکیں نام من دیست دست نہ کپت کہ کئی ایں۔ مہروانیں لالا، سرے لبز یا درآمداں کارمرز بیت و پہ وتی برات ءَ نہ بی، بایدیں کہ ایشی ءِ سرا ما برات کارمرز بکنیں۔ بہرحال برات گوشے، سر گوشے، من چی بگوشاں؟ ہرچی گوشے شما بگوشے، نوں ما ہچ نہ گوشاں۔ کارچ گوچ شمے دستا داتگاں۔ یکی گوشی برات، یکی گوشی سر، یکی گوشی واجہ۔ و بلے منا درساں چہ اکبر میاں وشتر بی، پرچا کہ دنیا ءِ وشتریں نام کہ گوشاں کپی، گڑا آ انسان ءِ نام ایں۔ بہرحال ہرچی گوشے شمارا اجازت ایں۔ سلامت باتے، شات باتے، گل باتے، زند مراداں، زند بہاراں باتے۔ نازش بلوچ کلوہ پیغام راہی کاں، گوشی رد دیگ، رد کپگ، رد دیگ شریں عمل نیاں، بلے مئے چاگردا روزگار جوڑ کتگاں۔ بازیں جاگہ ما سک باز رد کپتگاں۔ اچھا، رد کپتگے۔ گوشی بازیں جاگہ ما سک باز، کتاب ءِ بہا کنگ ءَ غالباً گڑا تو گیشتر رد کپے۔ گوشی ما رد کپتگاں، چو مردم سرپد نہ باں، باندا روچ من دگہ جاگہے رد وراں، من گیشتر نیادی جاہاں رد کپتگاں۔ من زانت نہ، بالکل تو کتاب بہا کنے، یک کتابے زر دیاں چار دگے، پدا چی گوشاں، وتی گوشانی تلا مان دیاں، تئی دوست و دزگوار۔ سلامت باتے۔ گوشیت کہ سامان زورگا اوں من لہتے مردم رد داتگ، کمو رد کپتگاں۔ رد دیوک رد کپی۔ گوشی پدا رندے پشومانی کارا نئے، من نگوشاں کہ من کجام وہدا مردم رد داتا۔ ٹھیکیں، تو وتی رازا مدے، سلامت باتے۔ سنگینی گوہار، گران مہذبیں گوہار نازش بلوچ، مہرانی راہی کنگے، تئی لک لک منتوار، مذاق و مسکرانی تئی لک صدا ستا کرداں۔ شات باتے، گل باتے، زندے مراداں، زندے بہاراں باتے۔ مسافر امراض چہ ڈنڈار مارا کلوہ پیغام راہی داں۔ گوشی رد مردم یک رندے الم کپی، بلے رد دیوک وتی کارے شر کنگے واسطہ گڑا اے مردم وت باز رندا رد وراں۔ سلام بدے عیسیٰ مراد، محمد بخش قومی، کریم بخش وفا، بخشی وفا، تئی سلام سر بوتاں۔ مسافر امراض سلامت باتے، گل باتے، شات باتے، زندے مراداں، زندے بہاراں باتے۔ من سمرین بلوچ چہ سولانی گورکوپ شمارا یات کنگا اوں۔ گوشی برات دائم شات باتے، مراگش زیبائیں۔ سلام پہ درستیں گوشداروکاں۔ لوٹ آسمی بلوچ توارا سوتی یک رندے کتا من کول۔ آسمی بلوچ توارا سوت باز فرمائشاگیں، اگاں وہد بو گڑا الما آسمی بلوچ شمے گوشانی ندر کناں۔ سمرین چہ سولانی گورکوپ تئی مہران راہی کنگے لک لک صد ہزار وار منتواراں۔ شات باتے، گل باتے، زندے مراداں، زندے بہاراں باتے۔ اسما بلوچ گوشی السلام علیکم لاڈکیں اکبر جان، سلامت باتے۔ گوشی ہر وہدہ گل و شات باتے، مراگش سک باز زیبا انت تئی وشیں گپ و تران و آواز ہمراہی ءَ۔ سلام پہ کلیں گوشداروکاں، اگاں وہد بی نور خان بزنجو ءِ توار ءَ سوتی ندر بکاں پہ رخسار دشتی ءِ نام ءَ۔ نور خان بزنجو ءِ توار ما شوہاز کت، بلے کوالٹی چو کہ شر نیات و ما جہد کنیں کہ نور خان بزنجو ءِ توار ءَ و آسمی بلوچ ءِ توار ءَ شمئے گوشانی ندر بکنیں، وشیں سوت در بگیجیں، بلے بازیں وہداں میسج کاہاں و شمئے میسج سک باز باں، گڑا سوت ہم بازیں وہداں درچنگ نہ بنتیں و بلے جہد کنیں کہ شمئے دل ءَ مپروشیں و شمئے سوتاں، شمئے ہیالاں، شمئے لیکہاں، شمئے جذبگاں الما شنگ و تالان بکنیں۔ نور خان بزنجو ءِ دگہ سوتے من شوہاز کتا، من سکا دم برتا، میسج انگت شمئے ہستاں۔ اے سوت ءِ چندے کڑی گوشداریں، پدا شمئے میسجاں زوتا ہوار کنیں۔ و شمئے کلوہ و پیغام، شمئے میسج پشت مکپاں۔ مارا کلوہ و پیغام راہی کاں واجہ عبداللطیف دشتی گوشی، great visionary, motivational speaker of radio تربت، واجہ عبداللطیف دشتی تئی مہرانی راہی کنگے لک لک صد ہزار وار منتواراں۔ ہر وہدا مئے حوصلہ افزائی ءَ کنے، ہر وہدا مئے دلبڈی ءَ کنے، ہر وہدا مئے راہشونی ءَ کنے، ما تئی سک باز منتواراں، صد ہزار وار منتواراں۔ تئی مہرانی راہی کنگے پروگرام کلکشان سباہ ءِ مستاگ و دوستدارگ و گوشدارگے، تئی لک لک صد ہزار وار ما منتواراں۔ مارا کلوہ پیغام راہی کاں گوشی دلوش وپا اپتاری اورماڑہ ءَ، سلام، سلام اکبر میاں، مراگش کلکشان وتی مٹ وتیں ڈولداریں۔ اکبر جان منی سنگتاں سلام بدے۔ تئی سنگتاں مرچی سلاماں کپی کناں، دل ءَ میار۔ دگہ روچی الما سلام دیاں۔ میسج سک باز اتکا، گلیں گوشداروک زہر باں۔ عیسیٰ مراد ءَ و اندگہ گوشداروکاں سلام دیگا ایں۔ گوشی یک وشیں پربندے شنگ تالان بکاں۔ سر تئی توار برابر برز و وشیں۔ توار برز و وشیں، شمارا دوست بی۔ توار ءَ وتی کرا ریکارڈ کن، منی یوٹیوب چینل ءَ بچار۔ پروگرام ءَ ما مغرب ءَ چہ 10 بج ءَ چہ پد وتی اسٹیٹس ءَ جناں۔ یوٹیوب چینل ءَ ہم شما سرچ کت کنے اکبر میاں ءِ نام ءَ۔ پروگرام شما اودا چارت و گوشداشت کنے۔ سلامت باتے، ہر وہدا گوش بدار، ہر وہدا مارا بچار، آواز ءَ گوش بدار۔ دلوش وپا اپتاری اورماڑہ تئی مہران راہی کنگے لک لک صد ہزار وار منتوار۔ سلیم جان، نصیر احمد، کنڈیلک، زونگ ٹاور، زونگ ٹاور ما گوشگ چونا شر نہ، پرچا کہ اے یک کمرشل اسپاٹے تارو، برحال یکے رندا ما گوشت۔ گوشی، السلام علیکم اکبر میاں، ترا گوں کلیں گوشداروکاں سلام، مراگش کلکشان باز ڈولدار۔ اکبر جان، منی ہاترا انور رحیم ءِ توار ءَ یک وشیں پربندے اے شنگ بکاں بول۔ من وتی ملک ءَ نہ ننداں، ہم دلیں دوستاں نہ گنداں، ہم دلیں دوستانی جاگہ تربت یا کوہ مراد ایں۔ بہرحال شاد باتے، گل باتے، زند ءِ مراداں باتے، زند ءِ بہاراں باتے۔ انور منی سکیں دوستے، نزدیکی مردمے، او انوری توار منا سک، انور رحیم، سرجمیں نام ءَ گراں، انور رحیم ءِ توار منا سک باز دوست بی۔ سلامت باتے، گل باتے، شات باتے، زند ءِ مراداں باتے، زند ءِ بہاراں باتے۔ ماہو دشتی مارا کلوہ پیغام راہی کاں۔ السلام علیکم لالا اکبر جان، چون ئے تو؟ تئی ہمک گپ مہر ءِ راہ ءِ شونا دنتیں۔ تئی ہمک گپ مہر ءِ راہ ءِ شونا دنتیں۔ و من اے کریڈٹ ءَ، اے شری ءَ، اے کلیں عمل ءَ شمئے کٹ ءَ دور دیاں۔ اے کلیں شری شمئیگاں، اے کلیں لائکی شمئیگاں۔ شمئے مہر کاہاں، شمئے دلبڈی کاہاں، شمئے دلگوش کاہاں، گڑا ما ہمے رنگیں گپ ٹہینیں و شمئے گوشانی ندر کنیں۔ شمارا دوست باں، اے شمئے مہراں، اے شمئے محبتیں، اے شمئے گوما شان و شرپیں۔ گوشی تو مئے استاد ئے و من تئی شاگرداں۔ سلام، گوشی مچ گوشداروکاں، مچ خارانی گوشاں، سک منا دوست بی لبز، سک مچ گوشداروکاں سلام بدے، سلامت باتے، زندگ باتے۔ بلے استادی ءَ من چی بگوشیں، استادی ءِ کچ ءَ من سر نہ اوں، استادی ءِ کچ ءَ سر بیں، گڑا شمارا گوشیں کہ بلکہ استاد اکبر میاں۔ بلے من سر بہ بیں، نوں شمارا بگوشیں و نوں نبشتہ بکنیں۔ انوں شما منا استادی ءِ لقب ءَ دیئے، گڑا بازیں مردم چی گوشاں کہ پلانی ڈولکوں یا ہوا کتا۔ چو مہ بی کہ من پدا منی پادانی چیرا گڈگ مہ پرشی، من ہوا بکناں، بگوشاں کہ نوں من سکا بلداں۔ بلد نیاں، چہ شما سکگاں، چہ کلیں وتی کارندہ و کمپیئر، وتی جارچیناں سکگاں، سکگ ءِ عمل برجاہیں، چہ کتاباں سکگاں، چہ شما، چہ کلیں گوشداروکاں سکگ ءِ عمل ءَ برجاہ داریں۔ دیمترا ہم سلامت باتے، شات باتے، گل باتے۔ ماہو دشتی، سنگینی گوہار، زند ءِ مراد ءُ زند ءِ بہاراں باتے۔ کلوہ پیغام راہی کاں امبر حسین چہ ہوت آباد ءَ، گوشی ترا یات کنگاں، گوشی ترسگی ایں چہ ہما ساہت ءَ کہ تو زندگ نہ ئے، مرگ بلائیں جیڑہ نہ ئے۔ باز وش، باز جوان۔ گوشی سلام پہ بانکیں گوہار ماہو جان ءَ۔ ماہو ءِ میسج ہمیشی ما ونت۔ گوشی ماہو جان ءَ، اوری ءَ، بی بی موزہ ءَ، پامیلہ ءَ، مات ایر بی بی ءَ و دگہ کلیں گوشداروکاں سلام بدے۔ تئی سلام سر بوتاں۔ امبر حسین سنگینی گوہار، شات باتے، گل باتے، زند ءِ مراداں باتے، زند ءِ بہاراں باتے۔ مارا کلوہ پیغام راہی کاں، تو منارا دوست دارے یا ندارے، بس بگوش، اے شعر مہ ونت۔ چیریں میسجیں، سوتی پر بکاں عنایت گل خارانی توارا، ندریں تئی ناما۔ خارانی سوتا منی ناما ندر کنے، تربتی سوت شمارا دل نہ با۔ آ گوشی کہ دوستی و مہر و محبت لوٹے، گڑا علم حاصل بکاں۔ بالکل، مہر و دوستی و محبت گوں ہر چیز ءَ بوت کن، گوں کتاب ءَ، گوں علم ءَ، گوں انسان ءَ، گوں اللہ ءَ، گوں اللہ ءِ نبی ءَ۔ سلامت باتے، گل باتے، شات باتے، زند ءِ مراداں، زند ءِ بہاراں باتے۔ واجہ عبداللطیف دشتی ءِ دگہ کلوہ پیغامے اتکا، آ گوشی سپر رول ماڈل اسپیکر، منت واراں تئی ہوار گیجگے۔ واجہ عبداللطیف دشتی، شمئے مہر ستا کرزاں، شمئے مہراں، شمئے دلبڈی ءَ مارا یدا آورتگ و سر بوتا۔ و من پدا گوشاں، اے کلیں کریڈٹ منی گوشداروکانی سرا ایں۔ اے کلیں کریڈٹ ءَ، اے کلیں وژنامی ءَ، اے کلیں شری ءَ من وتی گوشداروکانی کٹا ایر کناں۔ اے ہمانی مہراں، اے ہمانی دلگوشاں، اے ہمانی محبتاں، اے ہمانی سکیناں کہ پروگرام کلکشان سباہ مستاگ شمارا یدا دوست بی، شما مارا گوشدارے، مارا دوست دارے و مئے عزت ءَ کنے و مارا گپ پڑے بڈی و باری میسج رنگا مہر بخشائے۔ گوشیت کہ گوشیت کلوہ پیغام، سلام من، گوشی برات من ایم بزنجو، ایم بزنجو گوشی کہ مردم ترا، گوشی کہ مردم پورا کنت کناں و برے یک نامے گوشاں۔ مردم ہرچ نامے گوشاں، ہرچ نامے گوشاں بگوشاں، مارا گوں مردمانی پرسنل معاملہاں میٹراں ہچ دست و دعوی نی۔ ما پروگرام ءِ حدا مردماں گوں مہر کنیں، پروگرام ءِ حدا گوں مردماں زانیں، مردم نام بنداں، مردم چی کناں، مردم کجا رواں، مردم کجا نشتگاں، اے مئے جیڑہ نہ، اے مئے مسئلہ نہ۔ ما شمئے جارچین، شما مئے گوشداروک، مئے رشتہ داں ہمچکائیں۔ سلامت باتے کلیں گوشداروک، کلیں بانکیں گوہار، کلیں واجہیں برات، یکیں چما چارگ باں، کل پہ ما قابل قدراں۔ و من وتی گوشداروکانی ہمچو منتا بگراں، سک باز کمیں، پرچا کہ منا سک باز مہر دیاں، سک باز دوست داراں، سک باز گوشداراں۔ مڑداریں گوشداروکاں، پروگرام کلکشان ءِ وہد پاس ہمدا آسر بوگی۔ لوٹاں اچ شما موہ چہ بانداتگیں پروگرام سباہ مستاگ و کلکشان ءَ وتی باز ہیالا بدارے، پرچا کہ بازیں مردمانی مہر محبت دلگوش گوں شما بندوکاں۔ و ہمے رنگا ما سوتے درچتگا، کلیل سہرابی ءِ توارا، موسم ءِ لنٹانی سرا بچکندے ہبر بکاں۔ دل ءَ ات کہ بازیں سوت شمے گوشانی ندر بکناں، بلے وہدے کمی سبب ءَ سوت ندر کنگ نہ بوت۔ و شمارا اے ہم بگوشاں کہ من جہد کناں کہ پروگرام کلکشان ءَ سبا ءِ مستاگ ءَ وتی یوٹیوب چینل ءَ ایر بکناں۔ ءُ زیکیں روچے پروگرام یوٹیوب چینل ءَ ما ایر کتا، اسٹیٹس ءَ ہم جتا۔ کجام یک گلیں گوشداروکے پروگرام ءَ گوشدارگ ءُ چارگ بلوٹی، ڈاؤنلوڈ ہم کت کن۔ منی نام ءَ سرچ بکن، پروگرام کیت ایں، اسٹیٹس ءَ بچاری، اود چی ہم آ پروگرام سبا ءِ مستاگ کلکشان ءَ زرت کن۔ بلے شمارا اے ہم بگوشاں کہ ایشانی ایڈیٹنگ، اے سوتانی کشگ، نیوزانی کشگ، او پدا ایشی ءَ را ہما شر کنگ یا ویڈیو چی آڈیو تہا آرگ، پدا یک چی گوشنتے تھمبنیل فیکی ءَ جوڑ کنگ و آئی سرا جنگ کساس 1 و 2 گھنٹہ ءِ کار باں۔ ہمے ہاترا ما جہد کناں کہ کم کم ما پروگراماں ما وتی یوٹیوب چینل ءَ ایر بکنیں، شما آہاں بچارے، وتی کرا ڈاؤنلوڈ بکنے و بلے اے ہم گوشاں کہ لائک بکنے، شیئر بکنے، سبسکرائب کنگ ءَ ہچ رنگ ءَ بے ہیال مہ بے، دانکہ شمارا مئے نوکتریں پروگرام پہ وہد سر بباں۔ سلامت باتے، گل باتے، شات باتے، زندے مراداں، زندے بہاراں باتے۔ گڈ سرا خلیل سہرابی ءِ منی پسندیں گوشندہ ءِ وشیں سوتی ءِ چندے کڑی گوش بدارے۔ اللہ ءِ گنجیں رحمتانی باہوٹ بات۔ تئی زلف ءِ وشبو پیداکیں، زاناں تئی زلف ءِ وشبو ایں۔ موسم ءِ لنٹانی سرا بچکندے ابر بکاں۔ موسم ءِ